وہ شعر کہ گر جھوٹ ہو درکار تو اک پل نہیں بھولا، گر جھوٹ ہو درکار تو اک پل نہیں بھولا، اور جو سچ کہوں تو یاد مجھے تم نہیں آئے۔ تعویذ جدائی کے پہن کر وہ گلے میں، تعویذ جدائی کے پہن کر وہ گلے میں، کرتا ہے شکایت مجھے ملنے نہیں آئے۔ ایک چھوٹی سی نظم کہ عیب جتنے بھی ہوں وہ خود میں چھپا لیتی ہے، عیب جتنے بھی ہوں وہ خود میں چھپا لیتی ہے، یہ تھل کی ریت ہے جو سب کو پناہ دیتی ہے۔ یہ تھل کی ریت ہے جو سب کو پناہ دیتی ہے۔ اور میں تھک کے بیٹھوں جو کیکر کی ٹھنڈی چھاؤں میں، میں تھک کے بیٹھوں جو کیکر کی ٹھنڈی چھاؤں میں، لوریاں دے کے یہ باہوں میں سلا لیتی ہے۔ اور بیر چنتے ہوئے یہ آدھ ڈھپے بچوں کو، بیر چنتے ہوئے یہ آدھ ڈھپے بچوں کو، بھوک میں شہد اور چوری کا مزہ دیتی ہے۔ اور حبس میں سہمے ہوئے بادلوں کے ٹکڑوں کو اپنے آنچل سے یہ برسات بنا دیتی ہے۔ یہ آسماں کی طرح نیلی سی اجرک تھل کی، یہ آسماں کی طرح نیلی سی اجرک تھل کی، مجھ کو نعمان میرے گھر کا پتہ دیتی ہے۔ اور نوجوان بیٹھے ہوئے ہیں تو ان کی نذر ایک مزاحیہ نظم کہ ساݙی زندگی دے چار دن لنگھ ڄاݨ ڳے، ساݙی زندگی دے چار دن لنگھ ڄاݨ ڳے، کڑے تیرے نال نہیں، کسے ہور نال سہی۔ تے تینوں نخرے وکھاݨ دی تے لوڑ کوئی نہیں، سانوں کڑیاں دی شہر وچ تھوڑ کوئی نہیں۔ تے تینوں حسن تے اپݨے غرور کنا سی، توں نہ سوچیا غریب مجبور کنا سی۔ تے میرا خط میرے سامݨے توں چیر پھاڑ کے، کیویں ہسی سئیں کلیجہ میرا توں ساڑ کے۔ کنا گھٹیا توں فون تے جواب ݙتا سی، میں تے پیار نال تینوں او گلاب ݙتا سی۔ تے تیری ضد میری اکھاں دا ہنیر بݨ ڳئی۔ شکریہ۔ تیری ضد میری اکھاں دا ہنیر بݨ ڳئی۔ چنڈ مار کے توں مینوں کی دلیر بݨ ڳئی۔ ہݨ میرے کول پیسیاں دی تھوڑ کوئی نہیں، تینوں نخرے وکھاݨ دی تے لوڑ کوئی نہیں۔ تے مینوں کل ہک کڑی پرپوز کیتا اے، اونوں میں وی تے محبتاں دا تحفہ ݙتا اے۔ اودا رنگ روپ دودھ تے ملائی ورگا، اودا لہجہ تیری نکی بھرجائی ورگا۔ اودا قد بت میرے نال میل کھاندا اے، سانوں ویکھ کے زمانہ سارا سڑ جاندا اے۔ ڳل مکدی مکاواں، اودا جوڑ کوئی نہیں، تینوں نخرے وکھاݨ دی تے لوڑ کوئی نہیں۔ شکریہ۔